گؤزوم، قارا بخته اقبالا. یوماندان سن قارا گؤزلرین، ائو دؤنوبدو زیندانا. قیل نظر بونا، نه زینب پریشان. قیل نظر، قیل نظر بونا، زینب پریشان. قیل نظر، قیل نظر بونا، زینب. الک گؤردو غم روحومو، نیمه جان اولوب گئتدیم. یانان شمعه اوخشادی جسمیم، ناتوان اولوب گئتدیم. بلا چکدیم، درد و غم یوروب، باغی قان اولوب گئتدیم. سن ایله دونیا کئچینمه‌دی، سالدی کونج زیندانا. ای، آمان، آمان، آی، آمان، آی، آمان، ای. آی، دلووه قوربان. آی، سسیوه قوربان اولوم. به، به، به. سینه وور سن، یالله. جواب وئر. اونون سسینه سس وئر. ماشاءالله. یا زینب! یا عباس! هله سهمیم اولدو بیر گئجه، بیر گون اولمادیم راحت. سروره هئچ راغب اولمادیم، ائیله‌دیم غمه عادت. چکدیم، آی الله بیلیر فقط، درگاهین یانان ساعت. ای، ای، آی، آمان، آی، آمان، آی، آمان، ای. ای، نه، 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 باخ. ای، نه ائلچی گئدیب، بیرجه گلین بو ائوه گلین. آرزویلا قارداشلاریما هجره بزتدین. ننه، نه زینب قونسون، جهان سویه دوزتدین. شرمنده قیزین نئیله‌یه‌جک ائولر ائوینده؟ نه، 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 غملی ننه، آی، نه، نه، آی، آی، آی. ای، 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 ای. نه، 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 غملر بیزی سئچمیش. غملر بیزی سئچمیش. آدیمیزدان، سانیمیزدان. ماشاءالله، ماشاءالله. نه، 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 غملر بیزی سئچمیش، آدیمیزدان، سانیمیزدان. ایسته‌ییر بو فلک باز آلا قویا هامیمیزدان. من اؤلوم، بورا باخ. ننه‌م، مسماره گؤزوم دوشسه، چیخاندا قاپیمیزدان، اول گئجه باشیم آغارار جعفر ائوینده. آمان، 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 آی، آی، ای، ای، طلبی لطفونو بیزدن قیرارلار، لای، لای. حسن باخا باخا سانی ووران ننه‌م، لای، لای، قاپی دالیمدا دئین، فیضه گل، بالام اؤلدو، آغیر قاپی سینه‌سین سیندیران ننه‌م، لای، لای، ننه‌م، لای، لای، ننه‌م، لای، لای، ای. آقا، دعا بویور. آقا، دعا بویور. اللهم صل علی محمد و آل محمد. الهی به پهلوی شکستهٔ زهرا، یا الله، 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 الله. اوجا سسله، الله. اللری قالخیز و قول امیرسن. الله، الله، یا الله، یا الله، یا الله، یا الله، از ما خطا، یا الله، وز تو عطا، یا الله، اغفر لنا، یا الله، یا الله. بونا مجلس دئیر، ها؟ یا الله، آقا، یا الله. از ما خطا، یا الله، از ما، اللری قالخیر. یا الله، نمنه؟ خدا، وز تو عطا، یا الله، وز تو عطا، یا الله، اغفر لنا، یا الله، یا اکبر جان، حاجی قادرین یئری بوش. یا الله، یا الله، یا الله. یا الله، یا، یا، یا الله. او بیریسی منیم ائویم ییخیلدی، یا الله، یا، یا. آقا، دعا بویورون. خدایا، بو توسلات عزیزیم آقای عبدالله‌دن، خاندان عبدالله‌دن، عزیزلرین کی بو خانواده‌یه منسوب ایدی، قبول ائله. خدایا، خدایا، واقعاً اهالی سومرین بنده حقیره چوخ متعصبدیلر. خدایا، اردبیل اولا، تهران اولا. خدایا، هامیلارینین کسبینه، عؤمرونه برکت حسین عنایت ائله. خدایا، همسایگان، دوستان، عزیزان، همکاران که در این محفل فاطمی حضور یافتند، خدایا، هر حاجتلری وار، حاجتلرین برآورده به خیر ائله. خدایا، آند وئریرم حسینین احترامینه. بو عزیزلر، دوستان، آشنایان، اگر بیرینین آدینی دئمه‌سک، هم وار، بی‌ادبی اولماسین، هامیزا قوربان اولوم. صمد داداشیم، اکبر جان عزیزم، حاجی جعفر عزیز، حاجی علی، دؤوره‌ده اَیلشنلر، آغ‌ساققاللار، مداحلار، معمم، روحانی، امیرحسین جان عزیزم، پسرعموی عزیزم، باشماق سفت ائله‌ینلر، آشپزخانادا ایشله‌ینلر. خدایا، یئرین گؤیون بلیاتیندان محفوظ ائله. اؤلن دسته‌باشیلارینان، عزیز قارداشیمین هر حاجتی وار، حاجتین برآورده به خیر ائله. خدایا، آخرین فاطمیه‌میز حساب ائله‌مه. خدایا، امام زمان آقامیزی بیزلردن راضی و خوشنود ائله. تصویربردار عزیزم، خدایا، رأسینده زمای نیکبخت، خدایا، وجودلارین بی‌بلا ائله. خدایا، آند وئریرم حسینین احترامینه، بیزلری سوء عمللریمیزله مؤاخذه ائله‌مه. خانواده‌های عبداللهی‌دن، بصیردن ده اؤلنلره غریق رحمت. ای غفار، فاتحه‌تیم الصلوات. صل علی